ابا بیا لحظے دا۔ جان بابا۔ ابا، ہر روچ ما روگ نماز ءَ، ما وتی سنگت ءَ گندیں، وتی پت ءِ گوما کیت نماز کنت، بلے تو نیا منی گوما نماز نہ کنے۔ نماز ءَ؟ چیا؟ چارے بابا، من بھی کائیں نماز ءَ۔ انیگا چہ پد من ہمیشہ تئی گوما ہور کائیں نماز ءَ، من تو ہور رہیں بابا نماز ءَ۔ چارے من رواں گڑا وضو گراں، دست دیم شتاں کائیں۔ چارے۔ ابا۔ چی بابا جان؟ چیا مردم دنیا ءِ توکا ایں، نہ ادگہ مردم ایشی جستا نہ گرنت، نہ قدرے زاناں، ہچی نہ زاناں، ہچی کجام مردم نہ ہبرے کناں ایشی کر، نہ جست پرس ایشی کر۔ پدا رندا اے مردم روت چہ دنیا ءَ، رندا قدرے زاننت، رندا گوشنت چہ چونیں مردمے بیتہ، چونیں مردمے نہ بیتہ۔ چی واسطہ چوشے ابا؟ حسن، تو ادا چی اوشتاتگئے؟ شمئے ملک ءَ زان شہرداری نی؟ شہرداری ہست ایں۔ تو پچے آشکال ءَ چست نہ کنئے، آشکال دانی ایر نہ کنئے کہ ما شما آشکال ءَ ایر بکنیں؟ چی بگوشیں بابا جان؟ ما بیایں ڈن ءَ مریض بئیں۔ بچہ اوخ، تو خجالت نہ کشے؟ چی بیتہ؟ تو ہر گندکاری کنے، ہر گواری کنے، تو چے گوشتے تو ما نزانے؟ چی بیتہ؟ بے حیا، بے ناموس۔ اڑے شر خجالت کش۔ چی بیتہ؟ بے شرم۔ چی بیتہ تو چو؟ چی بیتہ؟ تو رو مردمانی لوگا مزاحم بیئے، جنکانی مزاحم بیئے، تو چے گوشتے ما نزانے؟ منا خبر نہ بی؟ ہاں؟ تو ارے مئے زامات ئے، تو باند کن منی وارا برے وتی لوگا۔ تو اے مزنیں گپے، زنے مزنیں گپے، بابا، اشتباہ بیتہ، اشتباہ بیتہ۔ چے اشتباہ بیتہ، چے اشتباہ بیتہ کہ تو رو زنگ جنے لوگا نام چگل دے، چے ما نزانے پجہ نیارے؟ آ شر آشنے تا منا حالے داتا کہ تو چشیں گندکاری کتا۔ واگن کہ منا اصلا من دستا بیتا ہم تو تکے تکے کتا، بلے اصلا ہچ ارزش نہیں ترا تکے تکے بکنا۔ شر گپ کن، من شر گپ کن، تو سک تئی دیما روگے۔ چے نا، چے دیما روگا؟ اگہ بازیں ہبرے مشکل نہ، من در کاں زاماتی زن چی جنک نہ رد کے دا۔ یا اللہ شکر، ما کو قرار تا ترا وت بکش، شی تو وت روگے۔ آ تو آتی را، بسم اللہ، برو، برو جام کو تیرا ہے، برو گم کا شکلا۔